مرچی مئے مراگش ءَ ساڑی ایں بانک بینش بخش بلوچ۔ بلوچی اولی چینل وش نیوز ءَ گوں شمئے تعلق بیتا، شما وش نیوز ءَ مزنیں یک وہدے کسنا داتا۔ مروچی یک بلوچ کوئی 2 مارچ یک بلوچی روچی وش ہی اسٹے کریڈٹ ءَ روتے کہ وش مرونی منت ایں کہ ما ایز اے صحافی مارا دنیا زانت۔ اے جرنلزم کہ تو چوائس کتا، گڑا ترا سجنا گیش فیملی تو کیا سپورٹ کتا؟ گوشاں کہ منی خوش قسمتی ہے کہ من پورے فیملی سپورٹ کنے، لیکن وش توکا ہی بلوچ یک ماحول مارا رستہ، بلوچ یک چاگردی رستہ چے کہ پورا بلوچی ماحول بیتا یا کہ ما ترا چونکہ ایز اے نیوز کاسٹر دیستگا، امل پرویز ءَ، نسیم یوسف ءَ، اور پدا دگہ، اور پدا مئے ڈائریکٹر اویس صاحب اور احمد وہدے کہ صاحب نیوز وانتا ہر مردما گوشتا کہ شمئے جو نیوز وانگی آ بالکل پیور بلوچی۔ مستری کنٹریبیوشن جو ہستے مئے نیوز اسکرپٹ رائٹر بوتگا، ہمایانی بوتگ، آیاں چہ رحمان آزگ صاحب بھی یک مزنیں نامے کردار۔ بلوچی دیما برگے توکا یہ باز کنٹریبیوشن ہستی۔ اے گپ نہیں کہ ما وشا کار کتا اور پمشکا ما وشے تعریف و توصیف کری، لیکن بڑی مردمے کہ یہ چار مردم زانتی تو یہ وشے ہی وشے وجہ۔ ما کسنا وشے کسنا ویژنری گروپ ءِ سروک واجہ احمد اقبال بلوچ اور سی ای او ڈائریکٹر واجہ اویس اقبال بلوچ، ایشانی مزنیں کردارے ہستیں کہ ایشی ءَ مارا یعنی بازیں مردماں را ایز اے یک صحافتی دنیا ءِ تہا روشناس کنائیں۔ بی بی ایم چینل جو کہ ہما ہی چینل ہے احوال بلوچستان۔ شمئے وتی جندے چینل ہے یا؟ جندے چینل ہے۔ شما میڈیا ءِ درو تکو پانا تا وتی چینل ءِ تہا ہوار کنگ ءَ یا نا ایوکا وترا محدود کتا یا انٹرویوز ہم؟ چہ فائنینشل شمارا سپورٹ ہستیں، چے کسے شمارا اسپانسر کنگ ءَ یا نا؟ کسے چہ اے امید نہیں کہ اسپانسر ہم لازم فائنینشل کم و باز مشکلات ہستے، لیکن الحمدللہ کمی باز یوٹیوب مارا دے گئی۔ میں چونکہ سوشل میڈیا چینل ہے تو ایشی ءَ لازم سپورٹ ضرورت ہست۔ سوشل میڈیا واسطہ بھی فنڈ ایر کنگ بھی گورنمنٹ آف بلوچستان نیمگا چہ سالانہ ایشانی اناؤنسمنٹ بیتے، لیکن اے فنڈ کسے شی چارگ بہ بیتے کہ کجا رونتے۔ کس واسطہ اعزاز ہے کہ ما نشتگ ایز اے گیسٹ تو میں انٹرویو گرگا۔ چاگرد نیوز ہے چونکہ میں سرے وتی چینل ہے اور میں استادانی چینل ہے، ما لوٹی کہ آئیے شما سبسکرائب بکنے دیما بکنے۔ السلام علیکم گلیں چاروکاں، من رحمان آزگ، شما چارگا ئے مراگش گپ و تران ءَ۔ مرچی ما وتی مراگش ءَ یک انچیں مہمانے دعوت داتا کہ آ دگرانی بزاں کہ ایدگہ سیلیبریٹیانی انٹرویو کاں اور یک احوالکارے، جرنلسٹے، اینکرے اور بازیں کہ استنا وہداں چہ گوں اے شعبہ ءَ ہمگرنچیں۔ تو بلوچی، اولی بلوچی چینل کہ وہدے لانچ بیتا، آئی تہا اگاں شما دیستا آ دروشم گڑا آ ہمے بانک بیتا کہ آئی ءَ وتی توار ءَ چہ سرجمیں دنیا ءَ بلوچانی دلگوشی وتی نیمگ ءَ ترینتا گوں وتی بلوچی ہالانی دئیگ ءَ۔ تو باز وقت ءَ چہ رند ما چوشیں خاصیں مہمانے وتی مراگش ءَ دعوت داتا۔ آئی گوں گپ و تران کنیں اور مرچی مئے مراگش ءَ ساڑی ایں بانک بینش بخش بلوچ، ما آئی ءَ وش آتک گوشیں۔ السلام علیکم بینش۔ وعلیکم السلام۔ بینش، باز باز منتوار، شما وہد کشت، مئے مراگش ءَ ساڑی ئے۔ بینش، اے جو یک دراجیں سفرے شما برتگ جرنلزم ءِ، چی تجربہ شما را چون بیتا؟ تجربہ ساری ءِ گپا بجنے تو باز گران بوتا، لیکن چونکہ ہر کسے، مطلب، شروعات ہر کسی بھی گران بیتی، چہ ہرچ فیلڈ ءِ نیمگا بھی۔ ہمے گرانی پدا آہستہ آہستہ آسانی توکا روتی۔ تو گپ ایشے کہ ہما ٹیما من ہما زمانگا کہ چینل ءَ کار کتا، آ ٹیما 2009 ءَ من انڈر میٹرک بوتگاں۔ آ ٹائما من اتکگاں ہما چینل ءَ۔ آئی ءَ چہ بعد آہستہ آہستہ ما وتی وانگ ہم کنٹینیو کتا اور ہما چینل ءِ تھرو پدا من وتی کار ہم کتا، مطلب ہما جو منی نیوز ریڈر استے کار بوتا، آ ہم کتا، پدا من وتی کنٹینیو کتا، وانگ ہم کنٹینیو کتا۔ اور ہمودا ہی پدا منی تقریباً ماشاءاللہ وانگ ایم اے تک بیت۔ آئی ءَ چہ بعد پدا منی کم لہتے مصروفیات بیتاں، مصروفیات ءِ وجہ ءَ چہ استے منی پدا مطلب ہر سٹی ءَ را کپت تو من ادا پراپر ٹائم دات نہ کو، پمشکا من کمو سائیڈ بوتاں۔ باقی گپ ایش کہ تجربہ اگاں گپ بکنیں کہ تو تجربہ ہرچ فیلڈے بہ بیتے، ہرچ مردمے بہ بیتے، نوکیں فیلڈ بہ بیتے، آ لازم آئی ءِ شروعات گران بیتے، لیکن اے گرانی ہر وہدا نہ بیتے۔ انی تو یک قدمے چست کنے تو وتی پشت ءَ استے 10 مردماں، پدا آئی ءِ واستہ آسانی بی، آ گرانی کہ تئی واستہ بیگے، پدا پشت ءِ تئی مردماں آئی ءِ واستہ پدا آ گرانی کہ ترا فیس کنگ کپتا، آ گرانی آیانا فیس کنگ نہ بی، مشکلات آیانا نہ بیتی۔ تو آہستہ آہستہ اے قدم استے، ما گندگیانی بازیں بلوچ فیمیل استے جرنلسٹ آ ہم دیما آئیگیاں، یوٹیوبر، انفلوئنسر آں، اور سوشل میڈیا انفلوئنسر آں کہ آ ہم جوانی وتی دیما آئیگیاں، لیکن اگر اے استے سفر آئی ءَ ہما ٹائما بزرتے 2009 ٹائما تو اے کافی مشکل بوتا، لیکن استے گپ ایشے کہ یک ادارے کہ بلوچی اے سٹارٹ بوت تو لازم آئی ءَ ہم آئی ءِ جو کارمستر آیانا ہم مشکلات بیتگاں، لیکن استے مئے یک چونکہ یک ما ہمیں مڈل کلاس مردمے اور یک ما عام بلوچے، ما کوئی مزنی فیگرے نئیں، ما مزنی مردمے نئیں، نہ ہی مزنی فیملی ءَ چی تعلق داری، تو یک مقامی ءَ سر کنگ ءَ ادارہ یک دستے بوتا۔ مشکلات بوتگاں، آ ہم ادارے ءَ فیس کتا اور پرسنلی مارا ہم مشکلات بوتا، لیکن آہستہ آہستہ کنٹینیو کنے، سفر ءَ جاری کنے تو اے استے آسانی بیتے۔ اچھا بینش، چونکہ باز مردمانی پشتا نا گوشاں کہ آ سپورٹیو لہتے مردم بنتے ہیں۔ مثال اگر کسی ءِ پشتا کستنا یہ برات ءِ دست گون بی، کسی ءِ پشتا یہ والد صاحب گون بی، کسی پشتا یہ مات ءِ دست گون بی، یعنی فیملی ءِ سپورٹ گون بی، سیادانی سپورٹ گون بی، یا استادانی، ٹیچرانی سپورٹ گون بی۔ تو اے جرنلزم کہ تو چوائس کتا، گڑا ترا سجنا گیش فیملی ءِ تو کیا سپورٹ کتا؟ سپورٹ، چونکہ ہما من اگر بگوشاں کہ منی خوش قسمتی ہے کہ من پورے فیملی سپورٹ کنگا ہے، لیکن پہلا فرسٹ رو جو سپورٹ مارا گونی آ منی ماتی اور منی پتی۔ آئی ءَ چہ بعد استی رندا پدا منی گوار، برات یا فیملی تو گوشت کنے، انو فیملی بھی الحمدللہ ہر جاگہ ما روے، تی صحافتی، تی احوالکاری کاراں کہ کنے، ہر جاگہ ما روے انٹرویو چیزے واسطہ، تو اینی سپورٹ لازم مارا گون۔ یعنی مئے سوسائٹی تہا بلوچ زالبول بہ بنتی یا جنک بہ بنتی، مئے سوسائٹی انگت تک آ حساب ءَ ڈیولپ نہیں کہ یک جنک کہ استے ڈنا بروتی اور آئی پشتا گپ مہ بیتی، یا کہ اسپیشلی ما بلوچ سوسائٹیانی گپ بکنی کہ اودا بھی بازی گپ بینتی چہ کہ آ حساب ءَ انگت تک ایڈوانس میں نہ شتگے سوسائٹی۔ لیکن منی خوش قسمتی ہے کہ من کافی ٹائم چونکہ وتی سفر کنٹینیو کتا، تو یک اعتمادی ہم آیانی زرتا اور دومی کہ آیانی یک نا براڈ مائنڈ ہے کہ آ من ہر چیز سپورٹ کننتی اور من دیما کارنتی اور ہمشانی ہی سپورٹ آ چی مروچی من وتی سفر ہم کنٹینیو کتا اور انچو مطلب چار مردم من زاننتی ہم۔ اچھا بینش، بلوچی اولی چینل وش نیوز ءَ گوں شمئے تعلق بیتا، شما وش نیوز ءَ مزنیں یک وہدے کسنا داتا۔ تو وش نیوز ءِ کمو تجربہ مئے گلے چاروکاں گوں شیئر بکن کہ اودا شمارا، شما چے، تو اودا چے سکتا؟ چے چے پیسر بھی تو یک چینل ءَ گوں وابستہ بیتگے یا تئی اولی چینل وش بیتا؟ تو اے کمو کے تجربہ شیئر بکن بارے۔ اگاں گوشگ بہ بی کہ اولی چینل وش بیتا تو اے غلط نہیں، رد نہیں، بلے البتہ چونکہ مئے اشیا چہ پیسر، وشا چہ پیسر یک سبز باغ بلوچستان نام یک چینلے بوتا، ہمودا من شتگاں، لیکن اودا منی سفر کنٹینیو نہ بیتا، نہ اودا منی ملازمت بیتا۔ من جسٹ آ ٹیما کہ مئے یک کمپٹیشنے بیت اسکول ءِ ہب ءَ، ابا یک اسکولانی کمپٹیشن بیگیا 8 مارچ ءِ حوالے ءَ چی، تو اودا منی مات چونکہ سیاسی و سماجی مردمے، تو آ استے آئی ءَ من ہمراہ اتاں اور اودا استے اسکول ءِ کمپٹیشن ءَ من ہم بار زرت اور یک اسپیچ کنگی اتاں۔ تو اے اسپیچ کے کو اودا کوریج واسطہ یک چینل استا سبز باغ بلوچستان آ اتکگا اتاں۔ تو آیانا پدا اے کوریج ءَ چہ بعد مارا لوٹائینت کہ مئے استے مارننگ شو یک انچیں پروگرامے کہ اودا مارا گیسٹ کتی۔ آئی ءَ چہ بعد استے ہما روچا گڑا مئے استے آڈیشن ہم بیگے ءَ، ہمے چینل ءِ آڈیشن بیگے ءَ تا جو نیوز اینکرانی یعنی ضرورت ءَ، اور اودا بالکل فیمیل انگت تک نہ پروگرام ہوسٹ استا، نہ نیوز اینکر استا، بلکہ فیمیل بالکل ہی نیستا۔ تو اودے ہم فرسٹ فیمیل بوتگاں۔ اور ایشی کہ من بس مطلب ہمیں کوئی پلاننگ نہ اور کوئی نہ سوچتا چے کہ من انڈر میٹرک بوتگاں، منی جرنلزم یا کہ اے فیلڈ تہا آئیگے یا خواہش ضرور بوتا، لیکن کوئی پلاننگ تو آ ٹائم انڈر میٹرک بیتگے؟ انڈر میٹرک بوتگاں۔ کجام سن ہے تقریباً، گوشت کنے تو 2009، 10، 9، 2009 ہے۔ 2009 شروعات ٹائم ہے، 2009 تقریباً جنوری یا فروری ٹائم ہے۔ تو من سبز باغ بلوچستان ءَ اودے یک پروگرامے است، 8 مارچ ءِ پروگرامے ءَ سبز باغ بلوچستان ءَ، تو من ءَ اے آفر کو، سوری، مارچ ءِ ٹائم ءَ۔ تو اشیا چہ بعد استے کنٹینیو من کو، چہ کہ اودا من تقریباً ماہی شتاں، زیادہ ٹائم نا ماہی شتاں، ابھی کوئی ملازمت من نہ بیتا، وتی شوقیہ طور پر شتاں اودا، چہ کہ منی آڈیشن بیت اور ہمیں آڈیشن آیا نا شر انچو لگتا کہ ہمیں آڈیشن پدا آیا نا باقاعدہ آن ایئر بھی کتا اور مارا گوشتگے کہ شمے اے مطلب شما جو آڈیشن داتا، شر بوتا، گڑا من آن ایئر کتا۔ تو اودا چہ یک حبے انگا بوت۔ تو ہمے سفر ما کنٹینیو کو کہ بعدی منی مات شتا بیتا، چہ کہ مئے مات زیادہ اودے حب چوکی سیاسی و سماجی مردمے، تو من اے گونا گون کپتگا ہنگو۔ اور پدا من شتگاں ہمے چینل ءَ، ہمودا وتی آہستے آہستے پدا ہمے جو نیوز ریڈر ای، ہمے نیوز ریڈنگ کنگ پدا من اسٹارٹ کو۔ اودے زیادہ ٹائم وا نہ دا، تقریباً ہفتگے ءَ من یک دو رندا شتگاں۔ تو یک ماہے تک اے سلسلہ جاری بیت۔ آئی ءَ چہ بعد استے، چونکہ من کراچی ءَ چہ شتگاں بوتگاں، اودا من یک نصرت بلوچ نامیں جو منی، اگاں من بگوشاں کہ استاد بوتا تو آئی غلط نہیں، چہ کہ آئی ءَ چہ ہی من بازی بلوچی انچی وانگ زانتا، بلوچی انچی ورڈ بیتگاں، آئی ءَ منا اسکرپٹ لکھتا داتا باقاعدہ، چہ کہ من پروناؤنس کنگ آئی مشکل بیتا تو آئی منا کنٹینیو کتگی داتگی اور من سجی چیز آئی ءَ وت کتا بیتا۔ تو نصرت بلوچ ءَ منا اے گوشتگ ات، پنجگور ءِ مردمے ءَ کہ چینل اسٹارٹ بیگی کراچی ءِ تہا، شما ہمودا برو اپلائی کنے۔ تو آئی ءَ مارا ایڈریس the, آئی ءَ چہ بعد استے ما شتیں۔ اے تقریباً جون یا جولائی ءِ ٹائم ءِ گپے۔ اودا مئے آڈیشن بیت، عبدالقادر نام بلوچے جو کہ پروگرام ہوسٹ آں ہم، اور اودا یک دگہ ذمہ داری ءَ وش چینل ءِ تہا ہم۔ قادر انسین بلوچ، بلوچستان، انسین بلوچستان ءِ پروگرام آئی ءَ منا یاد ہے کہ آئی ءَ مئے آڈیشن زو اور احمد اقبال بلوچ صاحب کہ آئی ءَ توار کت، اے آڈیشن ہم پیش داشتی۔ تو ایشی ءَ چہ بعد استے تقریباً ماہ ءَ بعد یا ڈیڑھ ماہ ءَ بعد پدا مارا فون کنگ لوٹائینگ بیت۔ اے ہما سفرے کہ انگت تک ما کنٹینیو کتا۔ آ ٹائما کہ ما وشا لگتگے تو یک نا بلوچ بالکل چاگردے مطلب ماحول وش، شمارا اودا رستا۔ وش ہی توکا چے۔ اے نہیں کہ ما ڈنا شتگے ہر جاگہ اے گپ نہیں۔ وش توکا ہی بلوچ یک ماحولے مارا رستا، بلوچ یک چاگردے رستا، چے کہ پورا بلوچی ماحول بیتا، یا کہ مطلب ہچ محسوس نہ بیتا، ہچ اجنبیت فیلنگ نہ بیتا۔ ہرچ مطلب، مردمے بیتا، میں گنا اودے جو ڈائریکٹر ہوئے صاحب، احمد صاحب سجی مردم اور دیگه جو پروگرام ہوسٹ بوتگاں یا کہ اودے ہمینچو کولیگ بوتگاں کہ بالکل مطلب من بالکل پجا نیارتگاں اور آ ٹائما منی تقریباً ان میچیور بوتگاں، تو اے سجی چیز منی واسطہ نوک بوتگاں اور فرسٹ ٹائم ہے کہ من لوگا چی ڈن در آئے گیا تو یک مشکلات بی، لیکن اودے بلوچی چاگرد یک بلوچی ماحول رسگا چی اے منی واسطہ بالکل سافٹ بوتا کہ ہر چیز ما فیس کتا اور ہمانی ہی وجہ چی مروچی من انچو ٹائم چیا کہ آ مئے استاد بوتگاں، انہیں ہر چیز سید سربازی نامی تو تقریباً چکا سال؟ رزاق سربازی مئے اودا بیتا، اے استادانی تائیں تو ہے نا، ہر چیزی استی مارا سوج داتا۔ سوج داتا، مارا بلوچی دربرگ یا کہ بلوچی اسکرپٹ رائٹ، خیر، اسکرپٹ رائٹر تو ہما بوتگاں، مارا ریڈنگ کنگا اینا سوج داتا، مئے ہر چیز کسانی کسانی گونڈی غلطی بوتگاں، آئینی سر مطلب سوج آئینا کتا۔ شمارا سر و سوج کتا۔ جی، سر و سوج کتگے تو مروچی استی یک ماحولی بنتا اور پمشکا کنٹینیو کنگ، مرچی کہ بعضی مردماں گوشتا کہ یک ادارے توکا انچو لمبا ٹائم تو چو گوازینتا، ماشے ہر چیز خیر، پیسہ و ہستی، لیکن مئے چو گوشگ بہ بی کہ یک ماحولے رستہ، یک بلوچ، اسپیشلی اگر کسان عمرے جنکے بہ بی، یہ بلوچی حسابیت کہ لوگا چہ فرسٹ ٹائم ڈنا در اتکا، تو ہر چیز پیسہ بھی نہیں اور مردم بیچاری کہ انچو چہ کہ باز مطلب، مردم ہم وشے تر شمارا یک، مطلب سیکیور شما ترا فیل کتا اور شریں ماحولے بیتا۔ شریں ماحولے بوتا، پمشکا من انچو تک کنٹینیو کت کت۔ اچھا بینش، تو کہ منا خیر یاد ہے، ما وت بھی 2010 ءَ منی ہیالا فروری ءِ ماہ ءَ ما 2010 ءَ وش جوائن کتگا۔ ما اتکگا تا اودا ما خیر ما وش چینل پیسرا بیچارہ ما حادثاتی طور پر آگو اتکگا تا تو ما ترا چونکہ ایز اے نیوز کاسٹر دیستگا، امل پرویز ءَ، نسیم یوسف ءَ اور پدا دگہ اور پدا مئے ڈائریکٹر اویس صاحب اور احمد صاحب، اے مطلب یک شریں ماحولے ما اودا دیت گڑا ما چیگم۔ تو خیر، ما آ دوران کہ من ہمودا اتاں، جو ایز اے اسکرپٹ رائٹر ما اے چیزانا ما وت چارتگ اتاں۔ ما شمارا اے جست کنگا، شمئے وش ءِ یل دیگ ءِ سبب چی بیتا اور وجہ چی بیتا؟ انی شما دگہ کجام کوئی چینل وغیرہ ہستے؟ بالکل سر، اگہ اے گپا تو گوشگا چی کہ آ ٹائم ما بیتگیں، ایشی ءَ چی بعد چونکہ ما ساری گپا اتاں کہ مئے گونا بازی دگہ ایشی ءَ چی پیسر ہم بازی مئے مردم بیتگاں، مئے کولیگ چونکہ حمل پرویز بہ بیتی، نسیم یوسف بہ بیتی، عمیرہ تاج بہ بیتی، منا چی سینئر بوتگاں۔ چہ کہ آ استے ایم اے پاس بوتگاں، آ ٹائما تو من انڈر میٹرک بوتگاں۔ اور دومی گپ ایشی کہ آ پدا مکران ءَ چہ تعلقداریں مردم بوتگاں، آیانی جو بلوچی گپ تران ایں، بلوچی لہجہ ایں، آیانا کوئی مسئلہ درپیش نہ بوتگ۔ باقی من چونکہ کراچی ءَ چہ نندوکاں اور کراچی ءَ لازم من پدا انڈر میٹرک بوتگاں، تو مئے کراچی ءِ جو زبان ءِ گپ ءُ تران ایں، آ درست زاننت کہ چے حساب ءَ بیت۔ لیکن ایشی ءِ توکا مئے استادانی یک مزنیں دست ایں، چیا کہ ما جب وہدے کہ نیوز ونتا ہر مردما گوشتا کہ شمئے جو نیوز وانگ ءَ آ بالکل پیور بلوچی، مکرانی پیور بلوچی، تو ایشی ءِ توکا مئے مطلب ہچ کنٹریبیوشن کوئی نہ بیتا۔ کنٹریبیوشن خیر مئے کردار۔ صرف کردار صرف مئے وانگ تک بیتا، لیکن آئین مستریں کنٹریبیوشن جو ہستے مئے نیوز اسکرپٹ رائٹر بوتگاں، ہمایانی بوتا، آیان چے رحمان آزگ صاحب بھی یک مزنیں نامے کردارے ہستے کہ آیانا مئے پراپر استے بلوچی، مہربانی، منتوار۔ زبان دربرگا اور زبان سکارینگا آیانا اسکرپٹ باقاعدہ گون بوتا۔ آ ٹیما اگر من اگر شیئر بکناں، چہ کہ ما نیوز وانگا بوتگی، چہ کہ مئے گونا لہجہ ہم کم مسئلہ بوتا، انچی کوئی بلوچی ورڈ کہ من آیانا غلط گوشتا، تو باقاعدہ طور پر اسکرپٹ گون بوتگا، چارگا بوتگا اور من تئی گپا کنگا، تو باقاعدہ انڈر لائن کتا کہ ما یہ غلط وانتا، آئندہ من شیئر صحیح بکنم۔ تو اشانی توکا یک مزنی دستی رحمان آزگ صاحب ہم ہورے کہ آئی ما منتواری کہ مئے بلوچی در برگے توکا آئی مزنی دستی۔ اور اشی علاوہ اگر ما امل پرویز کہ منی وتی جندے کلیگ بیتا، نیوز ریڈر بیتا، لیکن آ ہم مئے استادانی تہا شمارے کہ آ مئے گونا اور نشتا اور مارا ہر چیزے سر و سوج کتا۔ اشی علاوہ دگہ بازیں مردم بیتگانی نام بگرا تو یعنی مزنی لسٹ بنیتی، بازیں نام انگا من شمشتا ہم۔ اچھا۔ لیکن یہ لاتی لاتی نام کے خاص ہم۔ دومی گپ ایشی کہ شما گوشت کہ اسباب چیاں کہ بشا۔ مطلب سبب شما چی بیتے؟ خیر، اے دوران تو من جب وشا ایڈ بیتا شما اتکے تو دانکہ 10، 12 سال ما یک جاگہ کار کو۔ تو رندا خیر انسان وتی وتی اسباب بے من دگہ نیمگا شتا۔ تو پدا تئی چی سبب بیتگاں کہ تو اچکے بلا ادارہ یستا کارا ہے تو مطلب مارا جب رندا خبر کپتا کہ بینش ہم وشی یل داتا۔ تو سبب چی بیتگاں؟ سبب ہچ دگہ خاصی نہ بیتا، البتہ کہ ایشی کہ ما اگر بچاری کہ بس بیت بیزارگی اگر ما اچین بکتی، انگت تک ہمیں سفر جو مئے پروفیشنی مئے پیشہ یا یہ ما کنٹینیو کنگئی۔ ادارے چی نہ کنگے بلکہ وتی تھرو کنگے، لیکن کنٹینیو کنگ بیگئی۔ لیکن صرف سبب استے جو ٹائم ہی اور مصروفیاتی، یہ وجہ ہے کہ ما کنٹینیو کت نہ کو، چیکہ اودے یک ادارے گونا ہمگرنچ بے، اودے یک پراپر ٹائم دیگ لوٹی تھی، آ ٹائم مئے گونا دیگ نہ بیگا۔ نی مردم وتی مصروفیات ہمینچکا کہ وتی لوگاں ہم شر ٹائم دات نہ کنتی۔ جو انسان استے، مطلب آہستے آہستے کہ آ میچیور بیان بی، آئینی عمر کے مزن بی تو آئینی ذمہ داری ہم مزن بیانتی۔ تو منی ذمہ داری صرف یک جگہ ٹائم دیگ نہ بوتا، نی منا چاروں نیمگ چارگ کپی۔ تو پمیشکا استے من چارگیاں کہ منی گونا پراپر ٹائم دیگ نہ بوگئی۔ البتہ ہمیں ٹائم نہ بیگ وجہ چی استے، لاتی مصروفیات وجہ چی ما وترا کمو کنارہ کنارہ کو۔ لیکن استے مئے فیلڈ، مئے پروفیشن آ کنٹینیو کتا۔ کنٹینیو۔ چو انی کہ سوشل میڈیا دوری، سوشل میڈیا گونا ہر وہدے کہ تی موڈ بی، ہر وہدے کہ ترا را ٹائم رسیتی تو باؤنڈ نیم۔ تو یکی تی پیشی ہم کنٹینیو کنگے اور دومی کہ تی ہما جو نا، تو دل بیتی یا کہ وتی تی موڈ بیتے کہ وتی کہ کمو ٹائم کشے دے اور وتی کارا دیما برے، تو اے سوچ کر استی ما کمو اے فیلڈ تاں۔ اچھا بینش، بحیثیت ادارہ، اچھا وش ما پدا ما ذکرہ کنا چی کہ ما شما دوئیں وش مرچی وش مرونی منت ہیں کہ ما ایز اے صحافی مارا دنیا زانتے، ایز اے احوالکار مارا دنیا زانتے۔ ٹھیک ہے، کسے اگر وشا چے درکئی وتی ذاتی فعل بحیثیت ادارہ شما وش بارے چیزے بگوشے، شما بحیثیت ادارہ یہ چپیم زانگے چکا یہ کنٹریبیوشن ہستے بلوچی ارا دیما برگے توکا؟ بلوچی دیما برگے توکا یہ باز کنٹریبیوشن ہستے۔ اے گپ نہیں کہ ما وشا کار کتا اور پمشکا ما وش تعریف و توصیف کنگے، لیکن گپ ایشی کہ ما اگر بچاری کہ مئے پاسٹ، یعنی کہ مارا اے گپ یاد ہے کہ 2009 چی ساری ہمینچو مئے لوگے سیر و عروس بوتگا، ہمینچو مئے لوگے فنکشن بوتگا، ما وتی چاگردا چی پیسرا ما بچاری کہ مئے بلوچی لباس ہم اکا پروموٹ نہ بوتا، یعنی مارکیٹ ڈیمانڈ آئیے نہ بوتا، چہ کہ مئے بھی وتی لوگا سیر و سانگ بوتگا، اودا اکثر مئے استی ہما جو در ملک، دری جو لباسی آ زیادہ شوق گو گورا کنگ بوتا، شوق گو دوست دارگ بیتا۔ انو استی یک ادارے، یک چہ کہ ادارے وجہ چی ہی یک ادارے کہ مارکیٹ کہتی آئی زبان پروموٹ کاں تو آئی باقی ہر چیزی پروموٹ بیانتی، یعنی کہ آئی کلچر دیما روتی، آئی لباس دیما رو، آئی ورد و وراک دیما رو۔ مروچی یک بلوچ کوئی 2 مارچ یک بلوچی روچی وشے ہی استے کریڈٹ ء روتے کہ اے کلچر ڈے ہم استے وشا چی ہی بنیاد بوتا۔ تو مگر پازیٹیو پوائنٹ ء بچاری تی یعنی بلوچ استے یک مزنی برانڈے جوڑ بوتا، نہ صرف بلوچستان ء تہا بلکہ در ملکا ہم یہ پہچانی جوڑ بوتا، یہ پہچان مضبوط بوتا، چونکہ کلچر ساری بوتا، لیکن ادارہ آئیگا چی یہ کلچر استے مضبوط بوتا، بلکہ یک دیما ارگا وش جو کلچر دیما ارگا وش مطلب بلائیں یک کردار وش تو یہ گوشت کنے۔ کردار ہستی۔ اور دومی گپ ایشی کہ مئے وڑی یعنی کہ ما یک ما پدا ہم گوشگئیں کہ یک عام سے فیملی ءَ تعلق داری اور مئے وڑیں مردمے کہ آئی ءَ چار مردم زانتی تو اے وشے وشے وجہ ایں۔ ہاں، بالکل بینش تو صحیح گوشے کہ بحیثیت ادارہ وش یک بلائیں کردارے، بلائیں کنٹریبیوشنے ہستیں اور ما کہ استنا وش کہ استنا ویژنری گروپ ءِ سروک واجہ احمد اقبال بلوچ اور سی ای او ڈائریکٹر واجہ اویس اقبال بلوچ، اشانی مزنیں کردارے ہستیں کہ ایشی ءَ مارا یعنی بازیں مردماں را ایز اے یک صحافتی دنیا ءِ تہا روشناس کنائینت، ما یعنی منتوار ایں۔ تو بینش، انی ما یک چینلے شمئے گندگ آیاں، بی بی ایم ءِ نام ءِ سرا۔ ایشی چہ پیسر یک چینلے جو یوٹیوب چینلے ہستا، احوال بلوچستان ءِ نام ءِ سرا۔ تو شما پیسرا مطلب بلوچستان کوئٹہ یا بلوچستان ءِ مختلف شہراں شما پروگرام کنگا بیتگے۔ تو کمو ایشی ءَ من علیحدہ بینش چیزے روچ اسکرین ءَ چہ گار ءَ غائب ءَ، لیکن اچانک پدا کہ استنا یک مزنیں جو استنا، مطلب برجمیں اندازے کہ استنا بینش اسکرین ءَ پدا آیگ شروع بیت۔ تو ایشی ءَ کمو بگوئے چی اے؟ بی بی ایم چینل چونکہ ہماہی چینل اے، احوال بلوچستان۔ شمئے وتی جندے چینل اے یا؟ جندے چینل اے، منی وتی جندے چینل اے، احوال بلوچستان ءِ نام ءَ ساری ءَ بوتہ، چہ کہ من پدا ایشی کوئٹہ ءَ چہ اسٹارٹ زرتہ، کوئٹہ ءَ باقاعدہ ایشی طور پر آفس وغیرہ بوتگاں، اودا چہ باقاعدہ طور پر ما کارے اسٹارٹ زرتہ۔ لیکن ایشی ءَ چہ بعد چونکہ کوئٹہ ءَ بھی منی مطلب روگ آیگ بوتہ، لیکن ما چارتہ کہ کراچی ءَ ہم من نشتگاں، کراچی ءَ مزنیں آبادی بلوچانی گے، تو ادا چہ ہم منا کنٹینیو کنگ لوٹی۔ تو پمشکا است اے نام احوال بلوچستان ما چونکہ ساری ءَ ما گوشتگ ات پورے بلوچستان کور بہ بیتیں۔ لیکن ما چارت کہ کراچی ءَ ہم مئے روگ استے اور بازیں سندھ ءِ جاگہ ہم مئے مزنیں بلوچانی آبادی استے۔ تو آئینی ہم ایشوز استا۔ اصل مئے جو مقصد اے، جو ویژن استے بلوچانی ہی جو مسائل بینت، بلوچانی ایشوز آں، آئینا ہائی لائٹ کنگ اور بلوچ چونکہ یک مرچ بازیں جاگہ چی جو سندھ ءِ تہا ہم بلوچانی مزنیں کردے اور سندھ ءِ تہا ہم مزن نامیں بلوچ ہستاں، تو آئینی ہم جو شخصیت اے، آئینا دنیا ءِ دیما پیش دارگا، تو پمشکا ما اے نام استے چینج کو بی بی ایم، یعنی کہ بینش بخش میڈیا ءِ ناما چی۔ اور مروچی استے پورے بلوچستان ءِ علاوہ بھی من استے کراچی ءَ چی ہم مختلف بلوچستان ءِ بینت، سندھ ءِ تہا بینت، لیاری ءِ بینت، مختلف شخصیتانی، نہ صرف بلوچ بلکہ گیشتر بلوچانی، لیکن ایشی تہا مختلف زبان ءِ مردم ہم ہستاں جو آیانی انٹرویو گرگیاں تاکہ یک موٹیویشن مئے یوتھانا ہم بروتی کہ مئے بلوچ استی مروچی اے نام ءِ تہا ہم ہستاں اور بازی انچی بلوچ ہستاں کہ گمنام آں لیکن آیانی مزنیں کردے، اسپیشلی اگر ما لیاری ءَ بچاری۔ تو اے استی گمنامیں بلوچانی دیما آرگ ءِ واسطہ استی ما سوچت کہ وتی چینل استی بی بی ایم، چونکہ پیسرا احوال بلوچستان بوتا، نوں ما بی بی ایم، اچھا، بینش بخش میڈیا ناما دیما برگے۔ اچھا، بینش، گڑا شما چکا حد تک وتی اے چینل ءَ چہ مطمئن ئے؟ چہ کہ ما شت گڑا چارتا شما بینش بخش میڈیا کتا، تو میڈیا تا ظاہر ہے کہ ایوکا انٹرویوز نہ باں، ہمینچو کہ رسانکدرا گوں ہمگرنچیں چیزاں آ کسن شما پیش دارگ بئے۔ گڑا شما چکا تک مطلب سوبمند ئے یا مطمئن ئے شما میڈیا ءِ درو تک و پہناتا وتی چینل ءِ تہا ہوار کنگ ءَ یا نہ ایوکا وترا محدود کتا یا انٹرویوز آں تک؟ نہ، ساری ءَ چہ مئے مقصد بیتا محدود ہچ چیز ءَ وترا کنگی نہ ایں۔ ساری ءَ چونکہ من پمشکا نامے چینج کنگ ءِ مقصد بھی مئے صرف ہمیش اتاں، ساری ما احوال بلوچستان کتگا اتاں، لیکن ما چارت کہ صرف بلوچستان ءِ تہا ہی محدود ایں۔ پمشکا من نام چینج کو۔ نی انٹرویوز بہ بنتے، اے محدود کنگی نہ انٹرویوز ءِ تہا۔ چہ تہا ہمینچو مسائل ہستاں، چہ آ نیوز ءِ شکل ءَ بہ بنتے، چہ آ پروگرام ءَ بہ بنتے، یا کہ آیانی انٹرویوز ءِ تہا بہ بنتے، مقصد ایش کہ عوامی مسائل جو استی دیما آرگی، ہائی لائٹ کنگی آں اور تاکہ آیانی حل ءِ نیمگا یک مردم آرا حلے بہ رسیتے، تو یک حلے دیما آرگے واسطہ کہ اے استی میڈیا تہا ما اے کارا کنگے۔ دیمترا انشاءاللہ ما چاری چہ کہ انی گیشتر انٹرویوز ءَ، لیکن چونکہ پروگرام بازی ہم بینتی، بازی پروگرام ہم کوشش کنیں آیانا کوریج دیگے ہم۔ تو نہ صرف انٹرویوز بلکہ مختلف، جیسے کہ نیوز پیکج ہم بازی جگہ چہ وائس اوور اور بازی جگہ بلکہ کلچر جو پروگرام بوتگا آیانی ہم کوریج کنگے بازی حد تک کوشش کتا اور بازی انگا گنجائش ہستے کہ ایشی تہا مزید کار کنگی اور آہستہ آہستہ انشاءاللہ یہ کنٹینیو۔ اچھا بینش، بالکل، ما گندگا ایں مختلفیں شما چینل واقعی میڈیا عوامی چو تک و پہناتا شما ای تو کار کنگا۔ اچھا، یک سوال انچین ما بارے جست بکناں، مگر لیکن پدا بھی جستے کناں کہ گلے چاروک بھی ہمشیا گوش بداراں کہ بینش، چونکہ یک چینل یہ دیما برگ ءِ واسطہ، کارانی دیما برگ ءِ واسطہ یک فائنینشل سپورٹ ءِ ضرورت بھی۔ گڑا شما اے فائنینشل شمے مطلب کمی ءَ چون پورا کنے اور چہ پیم اے فائنینشل شمارا سپورٹ ہستیں، چے کسے شمارا اسپانسر کنگا ایں یا نا؟ چون بارے تو کمکے مئے گلے چاروکا بگو یا یوٹیوب شمارا دیگا چے کنگا ایں؟ نہ، اسپانسر تو ما گوشت نہ کنی کسے اسپانسر کنگا نہیں، اور دومی اگر ما اے سوچتا ہم نہ چے کہ منا کسے ءَ چہ اے امید نہیں کہ اسپانسر ہم بکنتی۔ اگر اسپانسر کتے ہم تو آ وتی وڑ چلائینگ لوٹنتی، چونکہ من ساری گو کہ ما ایشان محدود کنگ نہ لوٹاں۔ عوامی مسائل، مقصد ہمشی کہ عوامی مسائل ہی مطلب تو ڈسکس پرسنل بہ بنتی۔ پرسنل ما زرتا اور پرسنل ہی دیما من برگیا نہیں۔ ہاں، ایشی ما چو مینج کنگیا تو لازم انی حالات پاکستان اسپیشلی انچوشا کہ مردم گیشتر بے روزگار ہم، اگا کار و روزگاری تو کہ ہم تو اینی معمولی تنخواہ زیادہ چہ نہیں کہ آ سیونگ بکننتی یک مزنی طریقے مطلب انڈیویجول تو ایشی چلائینگا۔ انڈیویجول ما چلائینگیا نہیں۔ دومی گپ ایشی کہ بلوچ گوشنتی نا، روپی ور روپی بچا، یعنی شروعات چہ منی ذہنا بوتا، پمشکا آ ٹیم ءَ من شتاں اسلام آباد، اسلام آباد ءَ جاب من شروع کو تو اودا ریئل اسٹیٹ جو جاب اتاں، آ کنٹینیو کنگ کو، لیکن زیادہ دیر تک نہ کو، مطلب یک کم لمٹ ءِ تہا کت، لیکن ہمینچو منی سیونگ بیت ہمودا چی۔ تو ہمیں سیونگ ما زرتاں اور استے اے فیلڈ ءِ تہا، مطلب انی کہ منی کمے باز انٹرویوز بوتگاں یا کہ منی اودے ٹریولنگ، جو کنونس وغیرہ بوتگاں، الاؤنس بوتگاں، تو اے سجی چیز من ادا چی پدا برداشت کتا۔ تو یک کسانی گونڈی سیونگ ما کتا، پدا ہمیں جو سیلری کہ رستا، مطلب کمے باز من وتی جند وارتا اور کمے باز سیونگ کتا کہ من باندا اے کار سٹارٹ زورگی۔ چکہ باز کافی ٹائم منی چینا ذہنا بوتا۔ سٹارٹ الحمدللہ کہ انی سٹارٹ ما زرتا، چکہ من سٹارٹ زیرگ ساریا چی بیتا، لیکن کمو فائنینشل ایشوز بوتگاں کہ من سٹارٹ زرت نہ کتا۔ انی الحمدللہ سٹارٹ زرتا، لیکن آ حساب نہیں کہ جو یک میڈیا ءِ تہا چلائینگ لوٹیتی، چکہ آئی ءَ کمی باز لازم بجٹ لوٹیتی، نمائندہ دارگ کپنتی، آئی ءَ چہ علاوہ کہ ترا را سجے جو گیجٹس ہستاں آ مکمل کنگی انتی، اور انی تو دور ہمیشی کہ شرا چہ شری چیز اتکگاں، تو اشی واسطہ لازم فائنینشل کم و باز مشکلات ہستے، لیکن الحمدللہ کمی باز یوٹیوب مارا دے گئی، چینل ہم مونیٹائز کمی باز یوٹیوب آ چی کہتی یا چی بعد استی کمی باز، چونکہ مردم کسانی کسانی جاگہ جاب کنتی تو آئی ءَ یک چیزے مطلب کم زیادہ نہ کہ مطلب پورا رس گئے تو سکون سر مردم نشتہ، لیکن یک شوق کے کنٹینیو کرنے کے واسطے کم انٹرویو وغیرہ کنگا ہے، ادا چی بھی شمارا چیزے ہما، مطلب بعض مردم گوشنت کہ لفافہ رسیت، ما خیر لفافہ نہ گوشانے، چے گڑا شمارا ہیلپ آؤٹ بھی مردمانی نیمگا چے جو انٹرویو کننت، چونکہ اے گپ مشہور ہیں کہ میڈیا را جو نا اے ہیلپ کننت سیاستدان یا بیوروکریٹ یا ادگے مردم، تو اے حوالے چے کننت تو صحیح، لیکن چکا تک من نزاناں تو اے بلے۔ نہ، منی انگت کہ اے تجربہ اگر بچارے گوشگ بہ بے، بالکل نہیں کہ کسی لفافہ صحافی ہمائی را گوشنت، یعنی لفافہ صحافی بھی مردم شہ غلط تصور کنتی۔ اے غلط تصور ہما ٹیما بہ بی، چونکہ منی رائے ضروری نہیں کسی رائے چہ اتفاق بکنتی، ہما ٹیما غلط تصور بہ بی کہ یک چینل آ بالکل وتی اسٹینڈرڈ وائز چارگے، چاہے کہ سیٹلائٹ چینل آیا ہم ترا سپورٹ کنگے، اگر تو گنجائش دارے تو سپورٹ کنگ لوٹیتی سیٹلائٹ چینل ہم۔ میں چونکہ سوشل میڈیا چینل ہے تو ایشی وہ لازم سپورٹ ضرورت ہستی، لیکن ایشی کہ جو میں ہمینچو انٹرویوز کنی، باید اے کنگ بہ بنتی۔ میں ایشی غلط نہ گوشاں، لفافہ صحافی وغیرہ یا زرد صحافت نہ گوشاں، لیکن کم و باز جو کہ یک پروفیشن دیما برگا، اسپیشلی اگر میں بلوچ جنک کے گپ بکنی، من نہ گوشاں کہ مارا سپورٹ بہ بی، یعنی کسی بھی کنگئی یا جنک کے دیما آرگ لوٹگئی یا کہ میلی ہم دیما آئگ لوٹیتی تو آیا لازم استی اے یک تئی ذمہ داری بیتی، اخلاقی ذمہ داری کہ ترا یہ دیما آرگی۔ یعنی تو اے حیثیت دارے کہ تو اے دیما آرت کنے تو لازم اے دیما آرگ لوٹیتی۔ لیکن منی چوشی انگت تک تجربہ ہی نہ بوتا۔ منی درخواست ہمیشی کہ یک پراپر چیزے بیتے۔ ما صرف اے چیز نہ گوشگاں کہ ہما یہ جو انٹرویو کنی آ حیثیت داریتی، یک پراپر چیزے دیما بیتے کہ یک سپورٹے ہم بہ بی، آ چہ گورنمنٹ تھرو بہ بیتی یا کہ آ چہ بیوروکریٹس تھرو بہ بیتی، لیکن یک سپورٹے لازم بہ بی۔ یعنی کہ میں سالانہ جو بجٹ بینتی، سالانہ بجٹ توکا میں جو نام ہے، میں میڈیا کار ہے، کرد ہے، چونکہ میں یک کافی ٹائم چی، میں صرف وتی گنا گوشگے، میں البتہ میں شمے ہم ذکرہ کنگے، میں بڑی دگہ بازی صحافی ہستنتے، آیانی کافی ٹائمی کنٹریبیوشن ہستی، تو آیانی نامہ بچاری فنڈ کجا رونتی، کس زانگ نہ بنتی۔ سوشل میڈیا واسطہ بھی فنڈ ایر کنگ بھی گورنمنٹ آف بلوچستان نیمگا چے سالانہ اشانی اناؤنسمنٹ بیتے، لیکن اے فنڈ کسی شی چارگ بہ بیتے کہ کجا رونتے کس نزانتے، اور ہمشی ہی تھرو چونکہ بازی پیمی جاگہ ہستاں، منی خیال اے خرد و برد بیانتے یا کہ وتی ہم، مطلب تو گوشے کہ ہما جو سوشل میڈیا جو مردم حقدار حقدار منا نہ لگی کہ آئینا دیگ بہ بئی، اور آئینی ما متاثرین ما وتے کہ مارا انگت تک ہچ نہ رستا۔ اچھا بینش، تو اے مارا بگوش کہ انوگیں نوجوان جو صحافیاں، حوالکاراں جو باز شوق داراں، سوشل میڈیا دور ہیں، تو آیانی واسطہ، آیانی دلبڈی، آیانی سکین دئیگ واسطہ چوانا چے کلوہے دئیگ لوٹے، چے پیغامے دئیگ لوٹے تاکہ آ وتی کارا جستنا اسموتھلی دیما بہ برنتی؟ پیغام صرف ہمیش کہ مئے وتی یوتھ ءَ، یوتھ کہ مایوس مہ بنتی، یعنی کار بالکل اگر کسی شوق داریتی میڈیا ءَ، جرنلزم ءَ یا کہ ایشی علاوہ شوق داریتی، یعنی کار بالکل اے آئی ءَ بقول شمئے کہ باز آسان کتا۔ انو مستریں میڈیا استے مئے وتی دست ءَ۔ اور اے میڈیا تھرو تو ہرچی کت کنے، لوگا نشتگے تو کمائنت کنے، یوٹیوب ءَ چی چونکہ باز گوشگ بیتی، منا لگی کہ کمو غلط فہمی ہے۔ آ ٹیما کہ بازی ویوز کائنتے ملین، جو ٹک ٹاکر بینتے، مزنی مزنی ٹک ٹاکر آئینی واسطے بازی ویوز وجہ چی، یعنی کہ ملین ویوز وجہ چی کمیں باز گیش کمائننتے، لیکن چونکہ یک مزنی میڈیا تی دستا استے، میڈیا تو دستا زیرے، یعنی اے آئی دور مطلب مزنیں جدوجہد کنگ کپی شما۔ جی، ارننگ من ترا گوشگیا نا، یک پروفیشنی استے، یک شوق ہے تو آئیے پورا کت کنے وتی موبائل تھرو۔ لیکن ارننگ ءَ کمو ٹائم لازم لگیتی۔ من لوٹاں کہ مایوس شما مبے، منی صرف پیغام ہمیشی کہ مایوس مبے تو وتی کارا دیما ببرے تو۔ اور دومی گپ ایشی کہ انو کسی اگر ارننگ کنتی تو ارننگ ہم آن لائن استی، بازی طریقہ ہستم۔ تو انی اے آئی یک مزنی پلیٹ فارم مردماں رستا، اے آئی تھرو ہرچ کاری مردم سکت کاں، یعنی کہ کوئی کورسی چیزی کنگ لوٹی تی باقاعدہ سنجیدگی تہا انو اے آئی چی ہر چیز آسان کتا۔ تو اے آئی تھرو بازی پلیٹ فارمز ہستاں اور آ ترا وت چیزا گائیڈ ہم کنتی۔ تو آئی تھرو استے مردم بروتی، پرچا کہ اے آئی ہی ٹائم ہی، اے آئی ہم دور ہی۔ اگر اے فیلڈ تہا مردم پشکپ تو منی خیال ہے کہ آ باز دور پشکپیتے۔ مطلب تو گوشے کہ کنٹینیو وتی کارا جستنا پرو اے آئی بھی جستنا ضروری ہے۔ لازم ضروری۔ باز باز منتوار بینش بخش، شما کہ ہستنا، مطلب مرچی انچیں مارا ما یک کوانیں یادی نیمگا بو، ما کہ 2011، 12 کہ ما وشا بیتگیں۔ تئی باز باز مہربانی، thank you, تو وہد دات۔ نہ سر، بس مہربانی کہ تئی، تو مئے استادی مردمے اور مروچی مئے واسطہ اعزاز ہے کہ ما نشتگیں ایز اے گیسٹ تو مئے انٹرویو گرگے۔ استی مئے واسطہ یہ اعزاز گپے کہ تو مارا ٹائم دات اور ما تی پروگرام تہا اتکے وتی لاتی گپ۔ تو چاگرد نیوز بارے چیزے بگوش۔ چاگرد نیوز چونکہ مئے سرے وتی چینل ہے اور مئے استادانی چینل ہے، ما لوٹی کہ آئیے شما سبسکرائب بکنے، دیما ببرے اور چاگرد نیوز ہم اما شما دیما آرگے کوشش بکنے کہ آ حقدار ہے اور ہر جاگہ شما عوامی مسائل ہائی لائٹ کنتی تو باید استی اشیا شما دیما برگے کوشش بکنے۔ باز باز منتوار بینش، thank you. جی گلیں چاروکاں، مروچیگے مئے خاصیں مہمان بانک بینش بخش بلوچ، آئی شما گپ گوش داشتا، یک جرنی، یک سفرے، جرنلزم ءِ باز موٹیویشنل اندازے ءَ کہ استنا یا گپ جت اور نوکیں پدریچ کہ آ سوشل میڈیا گوں ہمگرنچ کنگ، ہمگرنچ بیگ لوٹی یا ہوار بیگ لوٹی، تو الم کہ استنا آ بینش بخش ءِ اے جدوجہد ءَ کہ استنا بچاراں، اچ پیم یک آئی ءَ اے سفر برتا۔ نو گوں ہمے دانکا منا بدیت رضا، دیمترا گوں دگہ مہمانے گوں شمئے ہزمتا ساڑی بئیں۔ داں ہما وہدا اللہ ءِ میار۔